هڪ دفعو جهليندا ته نبي جا خاڪا نه ٺاهه. هن چيو ته مان 10 دفعا نبي جا خاڪا ٺاهيندس. مسلمان ما رميٰ رمقة بعد شتم بنبيها امام مالڪ رحمة الله عليه فرمايو آهي جنهن نبي جي گستاخي بي ادبي ٿئي ۽ اها ان تان خاموش رهي ان امت کي جيئڻ جو حق ئي ناهي مري وڃي جو ان کي جيئري هوندي کپي نبي جي گستاخي بي ادبي ٿئي. مسلمان هر ڪو پنهنجو حق ادا ڪري. اسان آياسين هن دنيا ۾ مصطفيٰ جي صدقي ۾، هن دنيا ۾ رهون ٿا مصطفيٰ جي صدقي ۾، هن قبر ۾ وينداسين ته مصطفيٰ جو ديدار ٿيندو، محشر ۾ مصطفيٰ جو ديدار ٿيندو، جنت ۾ مصطفيٰ جي صدقي ۾ خلقي آ. هاڻي توهان کي چوڻ جو مقصد اهو آ، اڄ توهان سڀ هٿ مٿي ڪري پنهنجي دل جو آواز اهو اٿاريو ته اگر جيڪڏهن هن ملڪ پاڪستان ۽ پنهنجو هالينڊ ملڪ نبي سائين جا خاڪا ٺاهيا، اسان خاموش نه ويهنداسين، ان جي لاء. جو نبي اسان کي پنهنجي آل، اولاد، تن، من، ڌن کان وڌيڪ پيارو آهي. اهو ايمان آهي هٿ مٿي ڪري چئو ايمان آهي انشاء الله تعالي اگر جيڪڏهن ظالم نه مڙيا اسان مسلمان جو ٻچو ٻچو پنهنجي جان قربان ڪرڻ جي لاء تيار آهي انهي جي لاء يا رسول الله انهي جانا انهي مانا نا رکا غير سي ڪام يا رسول الله اسان توکي ڏٺو آهي هٿ مٿي ڏٺو. ڳالهايو ڳالهايو رڳو ڪنهن ڏٺو نه ڏٺو هن ڪنهن ٻڌايو اسان کي جيئن. حملو ويندو مسلمان تنهنجي عزت جي مٿان حملو ٿئي تنهنجي اولاد جي مٿان حملو ٿئي نه ويهندو آهيان ته يار منهنجي عزت يا مان اڇي ڏاڙهي وارو آهيان يا هر ڪنهن جي پنهنجي عزت ٿيندي آهي اگر جيڪڏهن عام انسان جي ايتري عزت ته رسول الله جي گهڻا ڀيرا وڌيڪ عزت هوندي. ان جي لاء اسان جو ايمان آ، اسان جو اقرار آ. اڄ عيد الاضحيٰ جي ڏينهن تي مصطفيٰ ڪريم فرمايو آ، عيدن جي ڏينهن تي دعا قبول ٿيندي آ. سڀ هٿ بلند ڪري دعا گهرو، يا الله! دعا گهرو، يا الله! جيڪي مصطفيٰ ڪريم جي بي ادبي ٿا ڪن، اسان جي عيد جي ڏهاڙي تي ان مصطفيٰ جا امتي توکان دعا ٿا گهرون، مولا ان کي نيست نابود فرماء، چئو آمين. يا الله! ان مصطفيٰ جي امت جي جيڪو ان مصطفيٰ جيڪي بي ادبي ٿا ڪن، منهنجا ڪريم رب انهن کي نيست و نابود ڪر، انهن جون نسلون تباهه ڪري ڇڏ، انهن جي لاء جو مصطفيٰ اسان کي پنهنجي گهر کان وڌيڪ پيارو آ ۽ الله تبارڪ و تعاليٰ کان دعا آهي ته انشاء الله مسلمان جا احتجاج رنگ لائيندا، مسلمان جو توبه الله سائين قبول فرمائيندو، انشاء الله ان جي اعلان کان پهريان پاڻ پاڻ تباهه ٿي ويندو، آمين. ۽ مسلمانو ياد رکو مصطفيٰ ڪريم سان حد کان وڌيڪ پيار. مصطفيٰ سان پيار حد کان وڌيڪ جيڪي حد هوندي آهي نه مصطفيٰ جي عشق جي ڪا به حد نه آهي ان جي لاء مصطفيٰ سان حد کان وڌيڪ پيار ۽ محبت جي الله.